جئي جهوليلال ايس انڊيا ٽي وي ۾ توهان سڀني جو سواگت آهي. هن وقت مان آيل آهيان نيمچ ۾. اڄ جهوليلال چاليهي پرو جو ستون ڏينهن آهي ۽ مان جيئن توهان کي چيو آهي 40 ڏينهن الڳ الڳ جهوليلال مندر جا توهان کي درشن ڪرائيندم ۽ الڳ الڳ شهر جا. ڪلهه مان توهان کي آبو روڊ جا ڪرايا مائونٽ آبو آبو ۾. اڄ مان نيمچ ۾ پهتو آهيان ۽ نيمچ ۾ جيڪو سڀني کان پراچين مندر آهي سي جهوليلال مندر جيڪو ڀاڳيشور مندر تي ٺهيل آهي، اڄ مان انهن جا درشن ڪرائي رهيو آهيان. اچو ته مان ان جي ڪهاڻي ٻڌايان. هي آهي جهوليلال مندر. هي آهي جهوليلال جي. هن جي اسٿاپنا 1984 ۾ ٿي هئي. سنڌي نويوڪ منڊل هن مندر کي ٺاهيو هو. هن جهوليلال مندر کي ٺاهڻ لاء اسان کي ٻه ٽي ڪاريڪرم ڪرڻا پيا ۽ اهو جهوليلال مندر سنڌي نويوڪ منڊل ٺاهي ڪري شري ڀاڳيشور مهاديو کي ڏنو جيڪو اڄڪلهه هتي ڏنو آهي. اڄ جيڪو پوري ڀارت ديش ۾ جهوليلال چاليهي جو جيڪو پرو وڏو ڌوم ڌام سان مڃايو ٿو وڃي پيو ان جي تحت هتي به روزانه صبح ۽ شام جو آرتي ٿيندي آهي، پنجڙا وغيره به ڳايا ويندا آهن، ستسنگ وغيره به ٿيندو آهي ۽ پرساد وغيره سڀ هتي ورهايو ويندو آهي، اکو وغيره اهي اهو سڀ ٿيندو آهي ۽ اسان جي اهي ڀينرون هن کي ڪنديون آهن، ان سڀ ڀينرون کا لي لينا. اهي سڀ ڀينرون ڪنديون آهن صبح شام 40 ورڙ تي ڏسو سڄو اتر ۽ نيم ۾ هڪ ٻي خاصيت ڳالهه آهي پڇلي سال کان ڇا نالو هتي نه جهوليلال چاليهو وڏي ڌوم ڌام سان مڃايو ٿو وڃي جنهن جو شريه وڃي ٿو هتان جي رميش ڪيولاني ڪرڪي آهن هڪ همراهه جيڪي هتي هاڻي اپسٿت ڪانهن پر مان انهن کي وڏو هن ڳالهه جو ڪريڊٽ ڏيندو آهيان ڪي انهن هن جهوليلال پرو چاليهي جي هتي ڌوم مچائي آهي ۽ هن وقت گهر گهر جهوليلال جو بهراڻو ٿي رهيو آهي اڄ به ڪنهن نه ڪنهن اسٿان تي بهراڻو آهي. هي ڏٺي تان جهوليلال پرو جي ڌوم جيڪو چاليهو هلي رهيو آهي گهر گهر جهوليلال بهراڻا S K T V channel ۾ تان سڀني جو سواگت آهي. ڪجهه دير پهريون مان توهان کي ڀاڳيشور مندر مهاديو جا تي جيڪو اسٿاپت جهوليلال جو مندر هو ان جا درشن ڪرايا. هي هڪ گهر ۾ بهراڻو ٿي رهيو آهي جنهن جي ڌوم مچي رهي آهي. اڳلي دفعي وري ٻئي نئين جڳهه تي توهان جو ڪمل ورداني. ٻيا ڀي ڏاتر ڏيهه ۾، ساتا ۾ مرد مڙيا. هڻي جوشي چنگ ڏڳڙا. هو توهان ته قائم آهيو ڪل جوڳ ۾. قائم آهيو ڪل جوڳ ۾، داتر دائم توهان جا ڪم. اتاريو هر واهه کون لڳام لايو غم. هاڻي رکجو لاڄ شرم. جو ڍڪيء ساڻ گذارجان. هي جهوليلال هي.